پولیس وردی ءَ گوں واردات کنوکیں چار ملزماں گوں پولیس ءِ مقابلہ بوتگ۔ ایس ایس پی کیاماڑی ءِ ردا دو نیمگی تیرگواری ءَ پد سئے ملزم دزگیر کنگ بوتگاں، چوشکہ یکے تچگ ءَ سوبمند بوتگ۔ پولیس وردی ءَ گوں واردات کنوکیں چار ملزماں گوں پولیس ءِ مقابلہ بوتگ۔ ایس ایس پی کیاماڑی ءِ ردا دو نیمگی تیرگواری ءَ پد سئے ملزم دزگیر کنگ بوتگاں، چوشکہ یکے تچگ ءَ سوبمند بوتگ۔